آذربایجان مستقل اولمالیدیر. بوتؤو آذربایجانی یاراتمالی‌ییق. آمما ایران دا بیزیمدیر. باخینیز، بورادا بیر تاریخی جمله دئیه‌جه‌یم. آذربایجان ایرانین دئییلدیر. ایران آذربایجانیندیر. آذربایجان ایرانین آیریلماز بیر حیصه‌سی دئییلدیر. آذربایجان ایرانی دوغان و یارادان بیر وارلیقدیر. ایران آذربایجانین بیر پارچاسی و بؤلومو و حیصه‌سیدیر. بونو اونوتمایاجاق. بونو اونوتمایاجاق.